ائي ٻڌو تون ليندا ڌماڪا، ٻڌ ٻڌ تون ليندا ڌماڪا. وري الائي ڪهڙي نياڻيء جي زندگي برباد ٿيندي جو هن ڪاٺ ڪٺڙي سان شادي ٿي ڪري. انهيء کي اهڙي تهڙي ڪونه ملندي. اهڙي تهڙي هوندي ته انسان جو ٻچڙو نه. ڀلا اهو ته صحيح آ نه ته اسان جي ڳوٺ جي ماين تان بري نظر هلندي. ۽ ڪٿي؟ اهو مون سان مليو هو، مون سان ته ساڳي ڳالهه ڪئي. اڳان ٿو چوي پيو شادي کان پوء ته مان اڃا چارج ٿيندس. آڱوٺو اڃا به چارج ٿيو نه ته بيٽري ٺڪا ڏيندي ۽ پاسو وٺي پيو هوندو. پوء اهڙي بي پتي کي ڇا لقب ڏجي؟ تون هن کي ڪهڙا لقب ڏيندينء؟ هو پاڻ کي چوندو آهي، مان هن دنيا جو آخري ذليل آهيان. ۽ چڱو هلي آئون وڃان ٿو. مئا ڪاڏي ٿو وڃين؟ ائين چوي، اهو ئي ته ٽائيم آ روزي ڪرڻ جو. ۽ ٻه ٽي لارا لپا ڏئي، ڪي ٺمڪا شمڪا هڻي لڪڻ جي اڳيان اٽي جا پئسا ٿا ڪڍي اچان. چڱو باء باء مان هلان ٿيو. ٻڌ ته سهي منهنجي ڳالهه، گهر جو ڪم ڪير ڪندو؟ هڪڙو منٽ فون آئي آ. هلو نه نه ڪيڏي مهل. اڙي ڇا ٿيو ڪارا پيرن جون تريون مهٽيوس ناس چٽڪي سنگهايوس. حاجي صاحب ڪم ختم ٿي ويئي. ڪم ختم ٿي ويو مطلب؟ مطلب ته جنهن سان تنهنجي شادي پئي ٿي نه اها ٿڌي ٿي وئي اٿئي. ٿڌي ٿي وئي آ؟ ڪنواريون به ٿڌيون ٿينديون ڇا؟ ٿڌي ڇو ٿي وئي آ؟ چون ٿا جيڪا ميندي موڪلي هيو نه ان ۾ الاء ڇا ڪجهه پيل هيو لڳائڻ سان اها ٿڌي ٿي وئي آهي. اڙي مون چريا هو ڇا گرم ڪرڻ جي لاء هتان کٽ جي ٽانڊا دکايوس نه. بابا ٽانڊن کان ڪم چڙهي ويو آ. ڪنوار به ٺري وئي ۽ جيڪو ڀت رکرايو وئي اهو به ٺري ويو. ڪنوار به ٺري وئي ڀت به ٺري ويو پوء ته بابا حاجي لڪڙ ته مري ويو. نه نه حاجي لڪڙ مئو ناهي، اها ڪنوار مري وئي، جنهن سان حاجي لڪڙ جي شادي ٿيڻي هئي. وري اڙي نه ڀڳا ڪٿي مان خواب ته ڪونه پيو ڏسان. سچ ڳالهاء سچ. هائو. قرآن کڻ. ها با ها. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.